سنگ تعداب تعمیر جدید مکتب حیدرآباد شهر غزنی با حمایت مالی یک شخص خیر و با همکاری ریاست معارف این ولایت به ارزش حدود 10 میلیون افغانی گذاشته شد. مسئولان میگویند که این تعمیر جدید دارای 24 صنف درسی و 2 اتاق اداری می باشد که با تکمیل شدن این تعمیر بیش از 800 دانش آموز از نعمت صنف‌های معیاری و مناسب بهره مند خواهند شد. از سوی هم محمد جواد رسولی که بودجه ساخت این تعمیر را به عهده گرفته، از تمام خیرین می‌خواهد تا در بخش معارف کشور همکاری نمایند. ټول دغه مکتب ما درته ویل 24 شعبې لري او 2 ادارې چې جمع 26 په 2 پوړه کې جوړیږي، البته په مسلکي او په معیاري شکل باندې جوړیږي. په دې سره به ان شاء الله د حیدرآباد د شاګردانو ستونزې یو مخ حل شي او ټول لګښت چې په همدغه تعمیر باندې راغلی یا ابتدایي به راورسوی ده هغه تقریبا 10 میلیون افغانۍ شاوخوا په همدغسې ارزښت و قیمت باندې انشاءالله دغه تعمیر دو پوړه به جوړ شي. ما هر کسی که یعنی واقعا یک چیزی دیسته باشه اولین قدم باید در مسئله معارف بالا کنه. چرا؟ وقتی معارف درست بود علم آموختی به هر چیز میرسی، محتاج هیچ چیز نمیشه. چرا که این همه چیزی که میبینی این تکنولوژی را علم پیدا کرده. یه علم زنیزمی چه شروع میشه؟ چی معنا کنیم اینجا 1000 دانش شاگرد است ممکن یکیش استعدادش باشه که کل از کشور 40 میلیونی نجات بده. علم است کجا از همین معارف است. در همین حال دانش آموزان از آغاز کار این پروژه خرسند بوده و میگویند که با تکمیل شدن این ساختمان آنها میتوانند در یک فضای کاملا مناسب درسی به درس‌هایشان ادامه دهند. ما در اینجا متاسفانه زیر خیمه بودیم و زیر باران‌ها و خاکبادها اینجا به سر میبردیم و باز خدا شکر که یک از مسئولین محترم تهداب ساختمان لیسه پسرانی حیدرآباد را باز خدا شکر که درست کردن و ما از این کار خیلی خرسند و خوشنود هستیم. دلته لمخه ډیر مشکلات ولوم، دلته چې باران بسوي دوړي بسوي ډیر مشکلات ولو، درسونه به سم نه سوي وایلای. اوس دا نوې تعمیر د خوشاله یو او ډیر راضي دوی چې لمخه به ډیر مشکلات موږ مواجه ولو، درسونه به وایل یاري به دوړي سوي باران بسوي مشکلات ډیر ولو. اوس خوشاله یو چې دا تعمیر جوړیږي. از سوی دیگر مسئولان در ریاست معارف غزنی میگویند که کار بازسازی ساختمان قدیمی این مکتب نیز در چارچوب برنامه ترمیم 14 مکتب شهر غزنی طی سال جاری قرار دارد. آنان همچنان از توزیع مواد درسی برای دانش آموزان صنف اول الی ششم تمام مکاتب این ولایت در آینده نزدیک خبر میدهند.